Ya, terima kasih buat Yayasan Kobong Bale. Kami di sini bisa menyelenggarakan akikah anak kami kedua. Juga teman-teman atau anak-anak ya, anak-anak yang di sini juga terima kasih banyak sudah hadir menyempatkan waktunya. Semoga apa yang udah dijalanin dan udah diberikan berbalik kembali pada yang datang. Terima kasih buat semuanya. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirrahmanirrahim. Al-Rahmanirrahim. Maliki yawmiddin. Iyaka na'budu wa iyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Wasumma ila rayyar bati khulafai rashidin sadatina Abi Bakr al-Siddiq wa Umar ibn al-Khattab wa Usman ibn al-Affan wa Ali ibn Abi Talib karramallahu wajhah wa ala baqiyati sahabati rasulillahi ajma'in min ash-shuhada'i was-salihin والعلماء عاملين والمصنفين المقرسين والمجاهدين في سبيل الله رب العالمين والملائكة المقربين خصوصا إلى شيخ القدر جيلاني البغدادي قدس النصر العزيز في أسرهم وقرائهم كلهم شيء لله لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وسم إلى أرواح آبائنا وأماتنا وأجدادنا وجداتنا وخالنا وخالاتنا وأعمامنا وعماتنا وقرابتنا وأساتذتنا ومعلمينا ومرشدنا ونخص خصوصا إلى روح زلقفل بن عبد الصمد وسمينا روح تتك بن كرتو فاسير وسمينا روح أديكا فرامودية وردنا بن سرنو وسمينا روح دارين أريد جابيرا بن سرنو
wasumailaru aji misi bin utun utum bin polan wasumailaru aji Muhammad amin bin isi wasumailaru pani binti panjul wasumailaru panjul bin sitan wasumailaru ini binti niun wasumailaru Muhammad salam bin aji Muhammad amin wasumailaru amdu samad bin aji Muhammad amin wasumailaru Muhammad salimin al amin bin aji Muhammad amin wasumailaru Muhammad sidik bin aji Muhammad amin wasumailaru Ahmad bin aji Muhammad amin wasumailaru Ahmad Fauzi bin aji Muhammad amin wasumailaru Siti Aminah binti aji Muhammad amin wasumailaru Siti Hawa binti aji Muhammad amin wasumailaru Nur Hayati binti aji Muhammad amin wasumailaru Sultan bin Pawiro Dimijo wasumailaru Nur Aini binti aji Muhammad amin wasumailaru Nur Sia binti aji Muhammad amin wasumailaru Latifah binti aji Muhammad amin wasumailaru Yahya Surya Atmaja bin Tohir wasumailaru Haja Sa'diyah binti Sa'ari wasumailaru Sa'ari bin Pulan wasumailaru Ridwan bin Haji Yahya Surya Atmaja wasumailaru Ahmad Sofyan bin Haji Yahya Surya Atmaja wasumailaru Sultanul bin Pulan wasumailaru Matsani bin Pulan wasumailaru Nisan bin Misi wasumailaru Gering bin Misi wasumailaru Aman bin Misi wasumailaru Mini binti Misi wasumailaru Sari binti Misi wasumailaru Nur binti Misi wasumailaru Hani binti Niun wasumailaru Ina binti Niun wasumailaru Tahmat Taufik Setiawan bin Sahab wasumailaru Sahab bin Marsaid wasumailaru Nika bin Sarra wasumailaru Sadimu Harta Suhita bin Sakiman wasumailaru Sumarni binti Pulan wasumailaru Saleh bin Pulan wasumailaru Sama bin Pulan wasumailaru Rasya binti Harun Anwar wasumailaru Ismawati binti Muhammad Samad wasumailaru Umuliyati binti Haji Kering wasumailaru Luqmanul Hakim bin Selamat Riyadi wasumailaru Imam Zaki Mubarak bin Selamat Riyadi wa kadhalika liman ahusona wasumailaru jamil muslimin wal muslimat wal mu'minin wal mu'minat minal masyriqin wal maghribi bari wa bari min ummati sayyidina Muhammadin sallallahu alaihi wasallam annallaha yaghfiru dhunuba wa sadra ayubahum wa jalal jannata masawum fi kullihim fi kullihinna fi kullihi wa fi kulliha kulluhum syai'u lillahi lahumul fatihah أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إلى صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين selanjutnya Fatihah kita jadikan dan kita bikinkan kita jadikan sesuatu yang berkaitan dengan Fatihah ini menjadi sebuah karomah dan pemujizat dan atas kebesaran Allah Subhanahu wa taala dan munajat kepada Allah Subhanahu wa taala dengan karomah serta kemujizat dan syukur Fatihah dihadiahkan, diberikan, ditujukan, ditaufikkan, diinayahkan, disamadkan kepada Ananda El Medina Lalina Dunia binti Muhammad Ridwan juga kakaknya Sandung binti Muhammad Ridwan dan juga Ananda Sofiana kita doakan
dan berdoa munajat kepada Allah Subhanahu wa taala dengan apa yang tadi telah diutarakan dan niatkan, dan segala niatan dari apa yang diniatkan oleh kedua orang tuanya dalam rangka kebajikan dan kebaikan serta kebahagiaan dunia dan akhirat, agar ini menjadi wujud dan nyata terapresiasi dalam hidup dan kehidupan. Amin ya Rabbal Alamin. Niatil qabul wa rahmatil rasul bi azmati wa bi karamati wa bi syafaati Rasulullah sallallahu alaihi wasallam. Al-Fatiha. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. La ilaha illallah wallahu akbar. Bismillahirrahmanirrahim. Innama amru idza arada shay'an an yaqula lahu kun fayakun. Wa subhanalladzi biyadihi malakutu kulli shay'in wa ilayhi turja'un. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يسمع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. سما سما نستغفر الله العظيم نستغفر الله العظيم نستغفر الله العظيم من كل ذنب عظيم ونتوب إليه. أفضل الذكر فاعلموا أنه لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله.
Sayyiduna Muhammadin Rasulullah sallallahu alaihi wasallam kalimatul haqq la ilaha illallah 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 sallallahu ala Muhammad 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 Allahumma salli salatan kamilatan salim salawat taman ala sayyidina Muhammadin illadhi tanhalu bil qadu wa tanfariju bil qurabu wa tukba bil awaiju wa tunalu bil awaibu wa husnul khatimi wa yustasbal ghamamu bi wajhil karim wa ala alihi wa sahbihi fi kulli lamhati wa nafasin wa nafasin wa nafasin bi adari in kulli Bismillahirrahmanirrahim. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wasallim. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wasallim. Ya Rabbi ببلغه الوسيلة يا ربي هو
الصحب الفضيلة يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي وارض عن الصحابة يا ربي وارض عن السلالة يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي وارض عن المشائخ يا ربي وارحم والدينا يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي وارحمنا جميعا يا ربي وارحم كل مسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي واغفر لي كل مذنب يا ربي لا تقطع رجانا يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي يا سامع دعانا يا ربي بلغنا نزوره يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي نختم بالمشفع يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل وسلم وبارك عليه بسم الله الرحمن الرحيم إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم صدق الله العلي العظيم وبلغ رسوله النبي الحبيب الكريم الحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما والحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك عليه الجنة ونعيمها سعد لمن يصلي ويسلم ويبارك عليه بسم الله الرحمن
الرحيم أبتدئ الإملاء بسم الجات العلية مستدرا فيض البركات على ما أنا له وأولى وأثني بحمد موارده سائغة هنية ممتدئا من الشكر الجميل مطايا وأصلي وأسلم على النور الموصوف بالتقدم والأولية المنتكل في الغرور الكريمة والجباه وأستمنح الله تعالى رضواني يحس العطرة الطاهرة النبوية ويعم الصحابة والأتباع وموالاه وأستجديه هداية لسلوك السبل الوادهة الجالية وحفظا من الغواية في خطة الخطأ وخطاه وأنشر من قصة المولد النبوي برودا حسانا عبقرية نازما من النشب الشريف إقدام تحل المسامع بهلاه وأستعين بحول الله تعالى وقوته القوية فإنه لا حول ولا قوة إلا بالله أكثر اللهم قبره الكريم ليعفو شهيد من صلاة وتسليم اللهم صل وسلم وبارك عليه وبعد فأقول هو سيدنا محمد بن عبد الله بن عبد المطلب واسمه شيبة الحمد همدت خصاله السنية ابن هازم واسمه عمر بن عبد مناف واسمه مغيرة الذي يؤتم الارتقاء العليا ابن قصي واسمه مجمع سمي بقصي لتقاسيه في بلاد قطاعة القصية إلى أن أعاده الله تعالى إلى هرم المحترم فهماهما ابن كلاب واسمه حكيم بن مرة بن كعب بن لؤي بن غالب بن فهري واسمه قرياس وإليه تنسب البطون القرسية وما فوقه كناني كما جنه إليه الكثير وارتضى ابن مالك ابن النضر ابن كانة ابن هزيمة ابن مدركة ابن الإلياس وهو أول من أهدى بدن إلى الرهاب الهرمية وسمع في صحبه النبي صلى الله عليه وسلم ذكر الله تعالى ولبّاه ابني مدر بن نزار ابني معد ابني عدنان وهذا سلك نظمت فرائده بنان السنة السنية ورفعه إلى الخليل إبراهيم أمسك عنه الشارع وأباه
وعدنان بلا ريب عند ذوي العلوم النسبية. إلى الزبيه إسماعيل نسبته ومعتبى، فأعزم به من عقد تألقت كواكب الدرية. وكيف لا والسيد الأكرم صلى الله عليه وسلم واسطته المتقى. نسب تاسيب العلا بغلامه، قلدت نجومها الجوزاء. هبذا يقد صداد وفخاري، أنت فيه اليتيمة العسماء. وأكرم به من نسب طهره الله تعالى من سفاه الجاهلية. أورد الزين العراقي وارده في مورده الهني ورواه. حفظ الإلام كرمة لمحمد، حفظ الإلام كرمة لمحمد. أباه الأمجد صون لإسمه، أباه الأمجد صون لإسمه. فلم يصيبهم عاروه، تركوا الصفا تركوا الصفا. فلم يصيبهم عاروه من آدم وإلى أبي وأمي، من آدم وإلى أبي وأمي. صراط صرى نور النبوة في أسارير برارهم البهية، وبدر بدره في جبين جده عبد مطلب وابنه عبد الله. أكثر اللهم قبره الكريم بألف سليم من صلاة وتسليم. اللهم صل وسلم ولما تم من حمله شهران على مشهور الأقوال المنوية، توفي بالمدينة المنورة أبوه عبد الله، وكان قد اجتاز بأخواله بني عدي من الطائفة النجارية، ومكث فيهم سهرا سكيما يعانون سقمه وشكواه. ولما تم من حمله على الواجه 9 أشهر قمرية، وآن للزمان أن يرجع عنه صدى، حضر أمه ليلة مولده آسية ومريم في نسوة من الحظيرة القدسية. وأخذها
صعد فولدت صلى الله عليه وسلم نورا يكلا لا أسلا صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم مرحبا يا نور العين مرحبا Bye.
في خير بقاعي مرحبا في خير بقاعي مرحبا مرحبا يا نور عيني مرحبا مرحبا يا نور عيني مرحبا مرحبا يا دار حسيني مرحبا مرحبا يا دار حسيني مرحبا فاسبني سي واسبني ستروا علينا واسبني سي واسبني ستروا علينا يا مجيبا مجيبا كل داعي يا مجيبا مجيبا كل داعي مرحبا يا مرحبا يا نور عيني مرحبا يا مرحبا يا نور عيني مرحبا يا مرحبا يا دار حسيني مرحبا يا مرحبا يا دار حسيني ولبسنا صوب عز بدتا في برقاع ورب يسد يا واسلي قبل ايام الرضاع صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم الصلاة الله على من سعى لله ساعي وعلى الأسباب ترا دائما من كل داعي صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم ومحياك شمسي منك مضيء أسفرت عنه ليلة غراء ليلة المولد الذي كان للذين يسرر بيومي وزنها يوم نالت بوضعي وهب من فخار ما لم تنله النساء وآتت قومها بأفضل مما حملت قبل مريم العذراء مولد كان منه في طالع الكفر وبال عليهم ووباء وتوالت بشرى الحواتف أن قد ولد المصطفى وحق الحنان هذا وقد استحسن القيام عند ذكر مولده الشريف أئمة ذو رواية وروية فطوبى عظيمه صلى الله عليه وسلم.
الخبر الكريم بألف الشظيم من صلوات وتسليم اللهم صل وسلم وبارك عليه. والحمد لله رب العالمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. نستغفر الله العظيم نستغفر الله العظيم نستغفر الله العظيم يا مولانا يا معبود يا ذا الجلال والإكرام. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كريم آباء والأمهات. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأحوال والآفات وتكفينا بها من جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى درجات وتبلغنا بها أكثر غاية من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم إنك الفاتح لما أغلق والخاتم لما سبق ونشر الحق بالحق والهادي على صراطك المستقيم. ربي اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربيانا صغارا ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات وتب بيننا وبينهم بالخيرات. ربي اغفر وارحم وأنت خير الراحمين. ربنا تقبل وأوصل الثواب ما قرأناه من القرآن العظيم وما حللنا وما سبحنا وما استغفرنا وما صلينا على حبيبنا شفينا محمد صلى الله عليه وسلم هادية وسيلة ورحمة نازلة وبركة شاملة لحبيبنا وشفينا محمد صلى الله عليه وسلم. ونفس خصوصا إلى أرواح المذكور ونفس خصوصا إلى أرواح المذكور في هذه المؤسسة في هذه المكان في هذه المجلس وفي هذه البيت. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم وأقم نزلهم وجل الجنة مثواهم. اللهم أنزل الرحمة والمغفرة. اللهم أنزل الرحمة والمغفرة. اللهم أنزل الرحمة والمغفرة علينا وعلى أهل الكبر من المسلمين والمسلمات من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نستحفظك ونستودعك أبدالنا وأنفسنا وأموالنا وأهلنا وعلى كل شيء ما أعطيتنا. ربنا جعلنا من التوابين وجعلنا من المتطهرين واجعلنا من عبادك الصالحين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. حسبنا الله ونعم الوكيل ونعم المولى ونعم النصير. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. Amin amin ya rabbal alamin. Allahumma bihaqqil Fatihah wa bisirril Fatihah wa bi mu'jizatil Fatihah wa bi karamatil Fatihah wa bi hurmatil Fatihah wa bil uzratil Fatihah. Allahumma ikdi hajatana, Allahumma ikdi hajata walidaina
وإني حاجتنا في هذا المعاصر على بنت من مدينة كريمة الله. قالت الصالحة وإنكن فيما يقول في بنت صالحة وفي قرة أعلى وكل شيء وقضينا وقضينا على والديها اجتهاجتهما اجتهاجتهما عليها. لقد سبحان ربك رب العزة عما يصفون في دعوة الحمد لله رب العالمين. اشرح مكان تيجا كالي. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. Pembacaan tahlil serta marhaban dan rawi, semoga yang membaca dan mendengarkan mendapatkan syafaat dari Allah dan Nabi besar kita Muhammad.